السلام علیکم، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ اساں تہاݙے بھرا محمد یعقوب گبول، تساں اساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو گبول ولاگز ڈی جی کے دے ناں دا۔ تے اساݙی ہک ریکویسٹ ہے، اساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر، کمنٹ لازمی کیتا کرو۔ اور ہک گھنٹی والا بٹن کھڑے، اوندے تے وی زور ݙے چھوڑیا کرو تاکہ اساݙے آوݨ والیاں نوٹیفکیشناں، اساݙی آوݨ والیاں ویڈیو تہاکوں بآسانی مل ونڄن۔ تے اساں اڄ صبح سویر the time ہے تے اساݙے ہک دوست دی کال آئی ہے، محمد اختر گجر صاحب دی۔ تے انہیں آکھیا کہ اساکوں تساں ملو، اساݙا کم ہے۔ تے اساں اتھوں نکلدے پئے ہیں، ویندے پئے ہیں اختر گجر صاحب کوں، جیڑھے نا اساݙی دکان تے او اݙو نکل آئن، دکان تے آندے پئن تے دکان تے انہاں کوں ملدے ہیں تے انہاں نال حال احوال کریندے ہیں کہ خیریت، کیویں کیویں آئے ودن۔ تے اساں اتھوں ونڄ کے انہاں نال ڳالھ مہاڑی کریسوں، بٹ گپ لیسوں تے پتہ نہیں ہݨ کیا آہدن، اساکوں اے پتہ وی کوئی نہیں۔ اساں چلدے ہیں تے سویرے سویرے اساں کہ اپݨے دوستاں کوں ݙسا ݙیوں کہ اساں نکلدے ہیں نہیں، کیونکہ اساں ݙو ݙیہاڑے ویڈیو اساں نسی چاڑھ سڳے۔ تے اساݙا کم ہوندے سرسوں دا، سرم دا اور گندم دا، تے اساں اݙے مصروف رہ ڳیوں، ݙو ݙیہاڑے ویڈیو اساݙی نہیں آ سڳی۔ تے اڄ اساں ایہو ویڈیو بݨیندے پئے ہیں، اپݨے دوستاں کوں شیئر کریسوں۔ تے اساݙی ویڈیو دے نال رہݨے، اساں چلدے ہیں اݙے تے اساں انہاں نال ملاقات کریندے ہیں۔ رہسو اساݙی ویڈیو دے نال۔ ایں وقت اساں نکلدے پئے ہیں اوں کچے کنال آلے پاسے، تے تہاکوں جیڑھا نا او سائفن ٻدھیندا ݙکھیسوں۔ اور سائفن کیڑھے طریقے نال ٻدھیندا پئے، کیویں ٻدھیندا پئے، اوندا سریا کتنا لڳدا پئے، او وی ݙیہدے ہیں۔ اور چلدے ہیں اتھوں، او ویڈیو تہاکوں شیئر کریندوں۔ اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں سائفن والی جگہ تے۔ اتھاں ہک حادثہ تھئے، لیکن اللہ تعالیٰ نے بچا گھدے کہ ہک گاݙی الٹیج ڳئی ہئی، ڈھہ ڳئی ہئی۔ تے اساں اوکوں جیڑھا نا ݙیکھݨ خاطر آئے ہاسے، تے اساکوں پہلے پتہ کائنا ہئی، اساکوں ایویں دوستیں ݙسیے، تے باقی جانی نقصان کنے بچا تھی ڳئے۔ رہسو اساݙی ویڈیو دے نال۔ بھائی، اے کم تھیندا پئے۔ سائیں جائیداد اختر خان۔ جی ہاں۔ بھائی، کریناں لڳیاں پئین۔ بالکل، بالکل۔ ہاں۔ اے موٹر سائیکل کڈھدا پئے، اتھاں کم تھیندا پئے۔ تے اساں کریسوں واپسی۔ تہاکوں سائفن ݙکھا گھدے سے، اے کچے کنال دے نال اپݨا جیڑھا نا ڈی جی کنال ہے، جیڑھی اوندے اتوں سائفن ٻدھیندا پئے، کیونکہ رات کوں ایݙے پاݨی آندن تے زیادہ نقصانات دا خدشہ تھیندے، جیڑھی وجہ نال نہراں ترٹ ویندین۔ اور ہک سائیڈ دے اتے کیونکہ رات کوں ایݙا پاݨی ہے، سائفن ٻدھ ݙتا ڳئے۔ تے اینکوں جیڑھا نا علیحدہ کر کے پاݨی دا ٻاہر نکلسی۔ میری ویڈیو دے وچ آ۔ ہاں، پیارے دوستو، اساں ایں ٹائم اوندا چکر لا گھدے، تہاݙے نال ملاقات کرائی تے او آیا ودا سارے کٹھے تے انہیں سائفن دا کوئی سریا گھنݨا ہئی، او سریا وی ݙٹھے سے اور گاݙیاں دا کم، مشینری کم کریندا ݙٹھے سے تے او تہاکوں ݙکھائے سے ویڈیو اچ۔ تے اساں ایں ٹائم اپݨا پیارے ویورنگ نے منگدے ہیں اجازت، انشاءاللہ اڳلی ویڈیو ولا حاضر تھی ویسوں۔ اللہ تہاکوں خوش رکھے، اپݨا ٻہوں سارا خیال رکھیا کرو، زندگی قیمتی ہے، اللہ نگہبان۔